السلام عليكم ورحمة الله وبركاته، مرحبا بالإخوة والأخوات في حلقة جديدة. السلام عليكم ورحمة الله وبركاته، مرحبا بالإخوة والأخوات في درس جديد، في حلقة جديدة من خلالها سنصحح التمرين الثامن من كتاب المفيد في الرياضيات، المفيد أو ماتيماتيك، الصفحة 208، المستوى الثالث إعدادي. إذن ننطلق على بركة الله، نكتب لو سيستيم. دونك جو في إكخير لو سيستيم. Donc soit x et y de mon de nombre réel. Donc je vais écrire le système x moins y égale 5 et x plus y égale 11. Ce qui est demandé, c'est de résoudre graphiquement le système. خصنا المطلوب هنا اننا نحدد الحل ولكن يعني من خلال un repère. يعني من خلال رسم البياني لهذين يعني المعادلتين. Donc la première équation, عندنا deux équations. La première équation هي الفوقانية ثم تحت la deuxième équation. Très bien. Donc je vais écrire la première équation sous la forme réduite. Donc هاد الكتابة غادي نحولها إلى كتابة مختصرة. Donc cette écriture s'écrit sous la forme y égale x moins 5. Donc هذه هي الكريتور ديال هاد الكتابه الاولى. اذا اش درت فقط جي دي بلاسي هاد موان y فير لوتر كوتي، عطاتني y موان y ولات y، ثم هاد 5 ديتها الجهه الاخرى ولات موان 5. سي بون. دونك هادي هي الكريتور ريدويت دو لا بروميير ايكواسيون. هاد لا بروميير ايكواسيون غادي نسميها l'équation de notre droite D. C'est bon? Smita D. C'est bon? Et la deuxième équation, on dit Smita delta. Donc la deuxième équation, on dit Smita delta. Et je vais l'écrire sur la forme réduite. Donc Y, donc Y égale combien? Égale moins X plus 11. C'est bon? Très bien. Alors, il y a la forme réduite de notre droite delta. C'est bon? Donc, radin bdaou awalan ba la droite D. Donc, tout d'abord, je vais écrire la forme réduite de notre droite D qui s'écrit sur la forme y égale. Donc, y égale x moins 5. C'est bon? Alors, je vais rassembler la droite. Mais le mot qu'on a dit deux points. Rassembler deux points. On a dit deux points. On a dit qu'il nous nomme à la droite D. Donc, je vais donner deux points. Donc, je vais écrire pour x égale 2. On a dit 2 x. Non. Place x a dit 2. Donc y chassatini par conséquent y égale il la tétine 2 à tous les 2 moins 5 c'est moins 3. Donc y c'est moins 3. Donc on se met le point on se met a qui passe par 2 moins 3. C'est bon. 2 il y a x, il y a l'abscisse et moins 3 c'est l'ordonnée. Donc les coordonnées du premier point c'est 2 et moins 3. Alors, je vais donner deuxième point. Alors, pour que x égale, je vais donner 3. Donc, pour x égale 3, il a dit x 3. Donc, y a tous les moins 2. C'est bon? Alors, le deuxième point, il a nommé B. Hein, il passe par le point qui a comme coordonnée 3 moins 2. C'est bon? Donc, les deux points, on va rassembler la droite D. D'abord, on va la deuxième droite, il y a delta. Donc, delta s'écrit. Donc, je vais écrire delta qui s'écrit sous la forme quoi? Sous la forme y égale moins x plus 11. C'est-à-dire qu'il y a la droite delta. C'est bon?
دونك حتى هي غادي نعطيوها نعطيوها جوج نقاط. الوغ بور اكس الوغ بور اكس ايغال 5 عطيتها 5 الى عطيت اكس 5 كتولي موان 5 بلس 11 ايغريك ايغال 6 دونك الى ناقص 5 زائد 11 راه هي 6 اذا ايغريك ايغال 6 دونك جو في دوني لو بوين او كي ا كوم كوردوني 5 6 سي بون دونك هاد لا دروات دلتا غتمر من واحد النقطه او لي لابسيس ديالها هو 5 و لوردوني ديالها هو 6 الوغ دوزيام بوين بور كو بور كو اكس ايغال غادي نعطيها 6 دابا الى عطيت اكس 6 تولي موان 6 بلس 11 دونك سا دون 5 دونك ايغريك ايغال كومبيان ايغال 5 دونك ولات عندنا نقطة تانية نسميوها اف كي كوم ابسيس 6 اي لوردوني 5 سي بون دونك هاد جوج نقاط كذلك سيسمحون لنا برسم ماذا برسم المستقيم دلتا سي بون دونك ولاو عندي دو بوان ا بي هادو غادي يرسمو لنا مستقيم دي وهاد لي دو بوان غادي يرسمو لنا مستقيم دلتا اذا غادي نمشيو مباشرة اذا عندي النقطة ا دي الاحداثية ديالها كما ذكرنا 2 ناقص 3 دونك هي هادي الو 2 ناقص 3 هادي هي النقطة ا الاحداثية ديالها 2 ناقص 3 والنقطة بي اللي الاحداثية ديالها 3 ناقص 2 اذا 3 في لابسيس وناقص 2 في لوردوني دونك هاد لي دو بوان غيمكنونا كيف قلنا اننا نرسمو ماذا نرسمو المستقيم اللي سميناه دي دونك جو في لابلي هاد المستقيم جو في لو رونومي غادي نسميه دي هذا هو المستقيم دي كي كوم ايكواسيون ليكواسيون ريدويت ديالو سي اكس موان زا موان 5 سي بون الوغ هذا لا دروات دي هادي هي لا دروات دي كي باس بار لو بوان ا اي لو بوان بي ميتنون غادي نمشيو نرسمو دلتا كي باس بار لو بوان كي كوم كوردوني 5 6 دونك ها 5 ها 6 دونك هنا هادي لو بوان غادي نسميوها او دونك 5 6 او اذا جو في رونومي هاد لو بوان غادي نسميوها كيما درنا في التمرين او هادي لو بروميي بوان هذا هو لو بروميي بوان لو دوزيام بوان سمينا اف كي باس بار لو بوان اف كي ا كوم كوردوني 6 5 ها 6 في لابسيس اي 5 فاش في لوردوني دونك هادي هي لو دوزيام بوان وغادي نسميو كيما ذكرنا نسميوها اف دونك دلتا دلتا il passe par quoi alors delta il passe par les deux points par e et par quoi et par f c'est bon hadi had la droite غادي نسميوها دلتا التمرين سميناها دلتا c'est bon و غادي نعطي la forme réduite ديالها qui égale y moins x plus 1 c'est bon donc hadi l'oulaniya سمينا y لا فورم ديالها هو y ايغال x موان 5 و لا دروات الثانيه اللي غادي نلونوها بالازرق لا فورم ريدويت ديالها سي كوا سي اي موان x بلس 11 سي بون غادي نمشي نقلب ليهم على لو بوين دانتيرسيكسيون فين تلاقاو اصلا كيبانوا لينا البوان دانتيرسيكسيون فهاد النقطه شتوا دونك هاد لو بوين دانتيرسيكسيون je vais le définir هذا هو le point d'intersection نحدو ميدانيين دالتقاء المستقيمين هو هاد النقطة هاد النقطة غادي نسميوها حنايا M سي بون je vais l'appeler M M qui a comme coordonnées quoi 8 3 voilà لاحظ معايا ان هاد M نخرجوها واحد شوية هنا اذا هاد M الى شفنا لابسيس ديالها التحت هو 8 وفلو لوردوني ديالها هو 3 هذا هو لا سوليسيون دو سو سيستيم علاش لاحظوا معايا مزيان ان لا دروات دي اللي هي بالاحمر
et la droite delta, ils taqaw. Voilà, ils sont secants, fesh, fois une nokta, li ya m, li smina m, li adda l'ordonnée diala, li adda l'abscisse diala 8, et l'ordonnée diala 3. Donc, on lit les coordonnées directement sur ce graphique, et ce qui permet de trouver quoi? Se trouver la solution de ce système, mais graphiquement. Et donc, la solution de ce système. C'est bon? نكون قد أنهينا تصحيح التمرين الثامن إلى لقاء قادم إن شاء الله.